أبيات كتب كلماتها سرور الجرامي المصعبي. إهداء إلى قلب بيحان النابض وابنها البار الشيخ مصلح القربعي المصعبي مصلح الخير. أداء محمد عبد الله الحداد. بحر القوافي والقصايد والأبيات وهجوس شعري والحروف الفرايد. بحر القوافي والقصايد والأبيات وهجوس شعري والحروف الفرايد. يكتب لأبو سلمان مخصوص بالذات لمصلح بن حسين لا دار زايد. لكم سلامي يا رجال المهمات، اعداد ما هزت نسيم البرايد. اهل الوفا تكرم الضيف لا جات، تعطي ولا تنظر من الناس عايد. بحر القوافي والقصايد والابيات وهجوس شعري والحروف الفرايد. يكتب لابو سلمان مخصوص بالذات لمصلح بن حسين لا دار زايد. كريم العطاء كامله مع الناس فزعات، يوقف لها وقفات فارس وقايد. هذه حقيقة ما مدحته على الشات، ما هو بحاجات مدحنا والقصايد. قد له مع أهل العز صولة وجولات، أهل العوايد ما تخلي العوايد. معه على الناموس والجود واقفات، من روس قوم أفعالها له شهايد. بحر القوافي والقصايد والأبيات وهجوس شعري والحروف الفرايد. يكتب لأبو سلمان مخصوص بالذات لمصلح بن حسين لا دار زايد. راعي الوفا يرقى الجبال المنيفات، يا سعد من مصلح لظهره سنايد. الشكر والتقدير وازكى التحيات، سرور قلدها بصدرك قلايد. رد الجميل اسلاف والوقت لازات، تبين المعادن في الظروف الشدايد. الكلمة الطايب من الجيد لا جات، تسوى الكنوز الطايله والمفايد. بحر القوافي والقصايد والابيات وهجوس شعري والحروف الفرايد. يكتب لابو سلمان مخصوص بالذات لمصلح بن حسين لا دار زايد. والجملة باقي والشرف والمروات، ما بقى يزعزعها منافق وكايد. نخلي ونملي بالظروف الصعيبات، ونقد بلينا منها ما نحايد. اليد بيضاء والنوايا سليمات، والجمل والمعروف باقي وسايد. ما تستوي الايام في كل الاوقات، شقبل لنا منها والاخر طرايد. تمت وصلينا على نور الابهام، رسول الهدى ذي سندين العقايد. بحر القوافي والقصايد والابيات وهجوس شعري والحروف الفرايد. يكتب لابو سلمان مخصوص بالذات لمصلح بن حسين لا دار زايد. لكم سلامي يا رجال المهمات، اعداد ما هزت نسيم البرايد. اهل الوفا ذي تكرم الضيف لا جات، تعطي ولا تنظر من الناس عايد. بحر القوافي والقصايد والابيات وهجوس شعري والحروف الفرايد. يكتب لابو سلمان مخصوص بالذات لمصلح بن حسين لا دار زايد. كريم العطاء كاملة مع الناس فزعات، يوقف لها وقفات فارس وقايد. هذه حقيقة ما مدحته على الشات، ما هو بحاجات مدحنا والقصايد. قد له مع أهل العز صولة وجولات، أهل العوايد ما تخلي العوايد. معه على الناموس والجود واقفات، من روس قوم أفعالها له شهايد. بحر القوافي والقصايد والأبيات وهجوس شعري والحروف الفرايد. يكتب لأبو سلمان مخصوص بالذات لمصلح بن حسين لا دار زايد. راعي الوفا يرقى الجبال المنيفات، يا سعد من مصلح لظهره سنايد. الشكر والتقدير وازكى التحيات، سرور قلدها بصدرك قلايد. رد الجميل اسلاف والوقت لازات، تبين المعادن في الظروف الشدايد. الكلمة الطايب من الجيد لا جات، تسوى الكنوز الطايله والمفايد. بحر القوافي والقصايد والابيات وهجوس شعري والحروف الفرايد. يكتب لابو سلمان مخصوص بالذات لمصلح بن حسين لا دار زايد. والجملة باقي والشرف والمروات، ما بقى يزعزعها منافق وكايد. نخلي ونملي بالظروف الصعيبات. وقفات ونقد بلينا منها ما نحايد. اليد بيضاء والنوايا سليمات، والجمل والمعروف باقي وسايد. ما تستوي الايام في كل الاوقات، شقبل لنا منها والاخر طرايد. تمت وصلينا على نور الابهام، رسول الهدى ذي سندين العقايد. بحر القوافي والقصايد والابيات، وهجوس شعري والحروف الفرايد. يكتب لابو سلمان مخصوص بالذات، لمصلح ابن حسين لا دار زايد.